ایکیسی بیر بویدا گزن گؤزللر، تویدا، ماغاردا سوزن گؤزللر. ایکیسی بیر بویدا گزن گؤزللر، تویدا، ماغاردا سوزن گؤزللر. هر سؤزه بیر سؤز دوزن گؤزللر، آدی دیللرده گزن گؤزللر. هر سؤزه بیر سؤز دوزن گؤزللر، آدی دیللرده گزن گؤزللر. ایوانا چیخدیم، گؤردوم یار گلیر. داغلار مارالی، او مارالی گلیر، داغلار مارالی، او مارالی گلیر. باشینا اؤرتوب قارا شال گلیر، یاناغی اوسته قارا خال گلیر. باشینا اؤرتوب قارا شال گلیر، یاناغی اوسته قارا خال گلیر. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه «ایکیسی بیر بویدا گلن گؤزللر» ماهنیسینین آموزشینه باشلاییرام. بو ماهنیمیز فا کؤکونده‌دیر. تیونرده کؤکوموز آلت سیملر. اوست سیملر. اورتا سیملر. بو حالتده کؤکله‌نیر. ریتمیمیز 6-8-دیر. بیر مقدار سرعت آهنگیدیر. اول بؤلومون چالغیسینی چالیم، کئچک آموزشه. بو چالغیسی ایدی. کئچک ایندی آموزشینه. میزان به میزان. اول میزانیمیز چالغیسی بو حالتده‌دیر. آلتی مضراب راست چپدیر. اول مضرابیمیز اوچومونجو بارماق فادادیر، راستی ووروروق. یعنی اوستدن یئنیشه. ایکیمینجی مضراب، بیرینجی بارماقلا میده چپ مضراب، آلتدان یوخوشا. بیر ایله یئنیریک فا پرده‌سینه، راستی مضراب ووروروق. اوچومونجو بارماغی قویوروق سولدا چپ مضراب. بیر ایله قالخیریق میده راستی مضراب. اوچومونجو بارماغی قویوروق فادا چپ مضراب. بو حالتده آلتی مضراب اولدو. آرام ریتمی بو حالتده چالینیر. نوتلاری اولور آرام حالتینده فا، می، فا، سول، می، فا. بو حالتده اولونور کی، بیر مقدار سریعلشدیریریک، تمرین ایله یئتیریریک بو سرعته. فا، می، فا، سول، می، فا. بو حالتده اولدو اول میزانیمیز. کئچک ایکیمینجی میزانا. چالغیسی بو حالتده‌دیر.